خضدار ءِ دمگ زہری ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنان ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار جتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا بیران بیوکیں ناشرکارانی قبضہ ءَ چہ آئی ای ڈی ٹرانسمیٹر، امریکی ساخت ءِ وت کار سلاہ ءُ اے دگہ چیز دست کپتگاں۔ بنشون ءِ ردا آپریشن ءَ مزنیں کچ ءَ گراؤنڈ فورسز ءُ ہیلی کاپٹر استعمال کنگ بوتگ۔ نصیر آباد ڈویژن ءَ گران نہادی مہلوک تکانسر کتگ، ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن، آرت، شکر، دال، سبزی، نیبگ ءُ اے دگہ چیزانی نہاد روچ پہ روچ گیش بیان ءَ۔ گیش بوتگیں گران نہادی ءَ نیامی طبقہ ءُ پوریاگر اثرمند اَنت۔ کراچی یونیورسٹی ءَ اسٹوڈنٹ ویک ءِ درگت ءَ بلوچ اسٹوڈنٹ فیڈریشن ءِ نیمگ ءَ چہ بلوچ دود ربیدگ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بلوچ دود ربیدگی چیزانی اسٹال جنگ بوتگ، آنی تہا بلوچی کتاب، بلوچی گد، پچ ءُ اے دگہ چیز ہوار بوتگاں۔ اوستہ محمد میونسپل کارپوریشن ءِ گاڑی تیل نہ رسگ ءِ سبب ءَ کارگساں اوشتاتگاں۔ چریشی سبب ءَ شہر ءِ صفائی ءِ عمل ہم اوشت ءِ آماچ ایں۔ شہر ءِ ہمک نیمگ ءَ گند ءُ گسڑ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ بدیں بو شنگ بو ءَ چہ مہلوک تکانسر ایں۔ میرپور خاص ءَ سندھ ایمپلائز الائنس ءِ نیمگ ءَ میرپور خاص پریس کلب ءِ دیما زہرشانی برجاہ ایں۔ زہرشانی کنوکانی گوشگ ایں داں وہدے سندھ سرکار مئے لوٹ ءَ نہ منی، ما زہرشانی ہلاس نہ کنیں۔ شہداد کوٹ ءَ گران نہادی ءِ سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں طبقہ درستاں گیش اثرمند اَنت۔ ہمک وردنی چیز ءِ نہاد نیزگار ءُ گریب طبقہ ءِ دسترس ءَ چہ ڈن ایں۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، مزن وزیر ءَ اقوام متحدہ ءَ فلسطین ءِ سرا گپ کتگ ءُ اسرائیل ءِ زوراکی بیان کتگاں۔ ہندوستان ءِ نیمگ ءَ سندھ طاس معاہدہ ءِ خلاف ورزی میان استمانی فورم ءِ دیما آورتگ۔ مزن وزیر ءَ جنرل اسمبلی ءَ امت مسلمہ ءِ ترجمانی کتگ۔ جی ایچ کیو ارش کیس ءَ وکلا ءِ صفائی بانی پی ٹی I موجودگی ءَ ابید ریکارڈ کنگ بوتگ۔ سے گواہانی بیان واتر زیرگ ءِ درخواست جم کنگ بوتگ۔ بنشون ءِ ردا جی ایچ کیو ارش کیس ءِ سماعت جج امجد علی شاہ ءِ طبیعت ناسازی ءِ سبب 7 اکتوبر ءَ داں معطل کنگ بوتگ۔ پاک فوج ءِ نیمگ ءَ چہ باجوڑ تحصیل مامون ءَ خوارج ءِ نیمگ ءَ چہ یلہ کتگیں بارودی مواد تلف کنگ ءِ واستہ آپریشن برجاہ ایں۔ بنشون ءِ ردا پاک فوج ءِ ورنا وتی جان ہترہ ءِ تہا مان کنان ءَ بارودی مواد ناکارہ جوڑ کنگ ءَ دزگٹاں۔ گاؤں گاکی کاروائی ءِ نیام ءَ خوارج ءِ یلہ کتگیں خطرناک مواد ءِ تلفی ءِ سوبمندیں آپریشن برجاہ ایں۔ آمید گس ءَ جسٹس طارق محمود جہانگیر ءِ ڈگری کیس ءَ فریقین نوٹس شنگ کنان ءَ جواب طلب کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر ءِ ڈگری منسوخی ءِ درگت ءَ درخواست ءِ سرا سماعت کتگ۔ بیرسٹر صلاح الدین ءَ موقف اختیار کتگ۔ جامعہ کراچی ءِ سنڈیکیٹ ءُ انفیئرمنٹس کمیٹی ءِ 25 ستمبر ءِ فیصلہ غیر قانونی۔ پاکستان آرمی فتح 4 گراؤنڈ لانچڈ کروز میزائل ءِ سوبمندیں تربیتی تجربہ۔ I S P R ءِ ردا ملکی سطح ءِ سرا تیار فتح 4 کروز میزائل ءِ رینج 750 کلومیٹر ایں۔ چیف آف جنرل اسٹاف، پاک فوج ءِ سینئر افسران، سائنسدان ءُ انجینئر تجربہ ءِ مشاہدہ کتگ۔ کوئٹہ ماڈل ٹاؤن کجک روڈ ءِ سرا ایف سی ہیڈ کوارٹر مین گیٹ ءِ دیما وت کش تراک بوتگ۔ تراک ءَ 10 مردم بیران، 30 ءَ چہ گیش ٹپی۔ وت کش ارش کنوک ءَ ہوار شش ارشکار پسئی کاروائی ءَ کشگ بوتگ۔ ٹپی بوتگیں مردمانی تہا سیکیورٹی کارندہ ہوار، چار زالبول ہم ہوار اَنت۔ تراک ءَ پد تیرگواری ہم بیتگ۔ کوئٹہ ایف سی ہیڈ کوارٹر دیما بوتگیں تراک ہمینچو ترند بوتگ کہ نزیکیں ماڑیانی شیشگ پرشتگ۔ تراک ءِ سبب ءَ یک بس، رکشہ ءُ بازیں گاڑیاں تاوان رستہ۔ بمب ڈسپوزل اسکواڈ ءِ ردا ارش ءَ 25 بگر داں 30 سیر ءِ بارودی مواد کارمرز کنگ بیتگ۔ ارشکاراں چہ 15 دستی بمب، کلاشنکوف، گرینیڈ لانچر ہم دست کپتگ۔ منڈل، لیاری، گلستان، جوہر، صدر، اولڈ سٹی ایریا، گارڈن، آئی آئی، چندری گڑھ روڈ، لیاقت آباد، F B area, F C area, سبزی منڈی ہوار نزیکی دمگاں ہور ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ گیشیں ضلعاں جمبر ءُ ساچان بیت کنت۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ کہ اسرائیلی مزن وزیر ءَ منی امن معاہدہ تسلیم کتگ۔ مروچی مشرق وسطی ءِ امن ءِ واستہ راجدپتری روچے۔ امن معاہدہ ءِ واستہ مشرق وسطی ءِ ملکاں چہ تیوگیں حمایت گون اِنت۔ ایران ءَ چہ سیادی ہم نیتن یاہو ءَ معاہدہ کنگ بوتگ۔ امن معاہدہ تسلیم کنگ ءِ سرا اسرائیلی مزن وزیر ءِ منت گراں۔ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ گوشتگ، امریکی صدر ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ فلسطینی ریاست ءِ سرا تپاک نہ بیتگ۔ اسرائیلی فوج غزہ ءِ بازیں بار ءَ موجود باں۔ فلسطینی ریاست ءِ گپ معاہدہ ءَ ہم نبشتہ نہ اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ یک گپے واضح، ما فلسطینی ریاست ترندیں مخالفت کناں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ پشین stop F C head quarter نزیک تراک ءِ آسر ءَ شہریانی شہید ءُ ٹپی بوگ ءِ سرا بژن درشان کتگ۔ گورنر بلوچستان ءَ کڈنی داتگ، زوت زوت ٹپی مردماں آسراتی دیگ بہ بیت۔ ناشرکارانی ارش ترندیں لبزاں ایر جنان ءَ قانون نافذ کنوکیں ادارہ ءِ سرا زور داتگ کہ شرپسند عناصر ءَ دزگیر بہ کن اَنت۔ اے ڈی بی ءِ رپورٹ ءِ ردا پالیسی ریفارمز ءُ مھکمی ءَ چہ معیشت ءِ گہتری برجاہ اِنت۔ I am F programme ءِ تہا پاکستان معاشی اصلاحات پیش رفت بوتگ۔ رپورٹ ءِ ردا مالی سال 2026 ءَ جی ڈی پی گروتھ 30 درسد داں بوگ ءِ گمان اِنت۔ مالی سال 2026 ءَ امریکہ ءُ پاکستان تجارتی معاہدہ ءَ چہ کاروباری اعتماد بحال بیگ ءِ گمان اِنت۔ میں کوئی شک نہیں ہے، گورنمنٹ پہلے بھی اناؤنس کر چکی ہے اس حوالے سے۔ یہ اسی سیکورٹی کی بنیاد پہ ہی آج جو ان کو وہاں تک، جہاں تک یہ پہنچنا چاہتے تھے، دہشت گردوں کی جو اسٹریٹجی تھی، ان کو فیل کیا گیا، ان کو کاؤنٹر کیا گیا۔ تو کوشش یہی ہے کہ شہروں میں یا کہیں پہ بھی اگر دہشت گردی کے واقعات ہوں، ظاہر بات ہے وہ تو ریٹیلیٹ کریں گے۔ اس وقت جو دہشت گردوں کے خلاف آپریشنز جاری ہے تو ان کا ری ایکشن تو آنا ہے۔ لیکن ہماری جو حکومت ہے وہ انشاءاللہ ہر ایک کی جان مال جو ہے وہ محفوظ کرے گی اور جو سیکورٹی ہے وہ آن ہائی الرٹ ہے اور فردر بھی ان چیزوں کو دیکھا جائے گا۔ کوئٹہ ءِ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ سول اسپتال کوئٹہ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، مروچی کوئٹہ پشین اسٹاپ ءِ نزیک یک افسوسناک ناشرکاری ویل پیش اتکگ۔ ناشرکارانی بزدلانہ کاروائی ءِ سبب ءَ تنیگت ءَ 10 مردم شہید، جبکہ 33 ٹپی بوتگ۔ سپریم کورٹ بار ءِ سالانہ انتخاب 16 اکتوبر ءَ باں، 4379 وکلا اہل ووٹر قرار دیگ بوتگ ءَ، جبکہ بلوچستان چہ 322 وکلا اہل ووٹر قرار دیگ بیتگ ءَ۔ مروچی امیدوارانی عارضی لڑ شنگ کنگ بیت۔ بار الیکشن ءِ واستہ اپیل دائر کنگ ءِ گڈی تاریخ 1 اکتوبر مقرر بیتگ۔ 3 اکتوبر داں اپیل ءِ سرا فیصلہ گوش دارگ بیت۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس چوہدری سلطان محمود ءَ شہری عدم بازیابی سرا ڈی I G investigation report ءِ سرا عدم اطمینان درشان کنان ءَ بازیابی ءِ واستہ 2 اکتوبر داں معطل کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہری ءِ عدم بازیابی ءِ ہلاپ کیس گوش دارگ بیتگ۔ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ خالد نواز گھمر ءُ پنجاب حکومت ءِ وکلا پیش بیتگ اَنت۔ I am F ءُ حکومت پاکستان نیام ءَ مذاکرات برجاہ اِنت، جبکہ I am F ءَ ملٹری جوڈیشل افسران ءُ سول بیوروکریسی ءِ اثاثہ پبلک کنگ ءِ لوٹ کتگ۔ رپورٹ ءِ ردا حکومت ءَ آرا اثرمندیں مردمانی واستہ ایمرجنسی فنڈ کارمرز کنگ ءِ فیصلہ کتگ۔ I am F ءِ اجازت ءَ چہ 382 ارب کلدار ایمرجنسی فنڈ ءَ چہ مزن وزیر پیکج متعارف کنگ بیت۔ بنشون ءِ اے ہم گوشگی کہ کے پی کے ءِ تاوان ءِ بنکی تخمینہ 40 ءَ بگر 50 ارب، گڈی تخمینہ 30 ارب کلدار۔ سوراب ءَ مزن دگ ءِ سرا ٹریفک ویل ءَ پنچ مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی کراچی ءَ چہ گوشگ بوگ ءَ۔ ہالانی ردا گاڑی ءَ پنچ مردم سوار بوتگ ءُ پنچیں مردم ہما دمان ءَ بیران بیتگ اَنت۔ ہالانی ردا لاش پی ایچ کیو اسپتال سوراب ءَ سر کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، مائنز اینڈ منرل بل ءِ سرا اپوزیشن، سیاسی جماعت ءُ ماہرین ءِ مشاورت ءَ چہ اتفاق رائے ودی بیت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ چہ گپ کنان ءَ سروزیر ءَ گوشتگ کہ حکومت ءِ موقف واضح اِنت کہ فیصلہ بلوچستان اسمبلی ءِ وڑیں آئینی فورم ءِ سرا ہی بوگ لوٹی۔ سروزیر ءَ اپوزیشن لیڈر ءُ اسپیکر اسمبلی ءِ منت گران ءَ گوشتگ کہ باہمی مشاورت ءَ چہ فیصلہ بوتگ کہ بل مشترکہ قرارداد ءِ شکل دیگ بیت۔